الله أكبر. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ومن أهل الكتاب من إن تأمنه بقنطار يؤده إليك، ومنهم من إن تأمنه بدينار لا يؤده إليك إلا ما دمت عليه قائما، ذلك بأنهم قالوا ليس علينا في الأميين سبيل ويقولون على الله الكذب وهم يعلمون. بلى من أوفى بعهده واتقى فإن الله يحب المتقين. صدق الله العظيم. ومن أهل الكتاب، او اهل کتابی مجی بعض خلق ایسا ہے نا کی اہل کتاب یعنی یہود و نصارا، من ایسا کی تنام ان تأمن ہو کچر تنام تھا تسیم دتو ہنتا بقنطارن دولتی ڈیرئی یؤدیہ س ادا تھین واپس تھین الیکا تدشی. ومنہم او بعض تامج ایسا ہی نہیں کہ من ان تأمن ہو کہ تنام تھا کرے تسیم دتو ہنتا بدینارن آک دینار لا یؤدیہ الیک س واپس تو تھا نہ تھین الا ما دمتا علیہ قائما، ہاں ایتھیل کی تو تنی ششہ جھل نو تھی تو تی ما دمتا کرے تی تو قائم حاصل علیہ تنام جھل قائما اٹھی، یعنی مطلب تنی ششہ جھل نہ اٹھی تو تی. ذالکا اینی بات اڑائی دا پارا کی بی انہم قالو کی تنم اینی بات دیتی دے کہ لیس علینا فی الامیین سبیل، کہ اسام جھلے لازم نینو آمیانوں میں متعلق کی گا گھشی جائنی، یعنی آمیانوں میں متعلق کی بے نہ گھشی جیا تھا۔ وَيَقُولُونَ عَلَى اللَّهِ الْكَذِبِ، اور اللہ تعالیٰ جھلے للے وا بات منسوب تھین دے، وَهُمْ يَعْلَمُونَ حالانکہ سے جھونن دے۔ بلا کے نینو من اوفا بعہدہ کی پورا تھیلو تسنگی تھیلو واندو عہد واتقا اور بچ بھلو گناہوں نم دی فإن اللہ یحب المتقین، تا یقیناً اللہ اتینا بہاٹ خلق خو خیاؤ۔ اہل کتابی بعض خیانتی نزد مشتو ذکر بھلم دے کہ سے علمی اور دینی خیانات حسلم دے، کسے حق بات پلون دے تس ظاہر نہ تھین دے، بعض بحق بیتی سنگی نا حق بات گڑوڑا با خلقا گمراہ تھینی کوشش تھین دے، کرے بس منافقت تھا با اسلام داخل بہ با نکھائی با پتورا مسلمانان گمراہ تھینی کوشش تھین دے، اینی تنی علمی اور دینی خیانتی حاصل دے۔ انے با تنی آدی خیانت ظاہر بھینی کسے با دنیاوی اور اخلاق خیانت سبقوا کہ اہل کتاب مجی انی بے دو قسم بیان تھی لے، آخو ایسا کی کم از کم امانتی بخیال ساتین دے، انی حقیقت بیان تھی لے، بٹھے تھا نہ کہ بٹھے تھا نہ منی تو اللہ پاکا نو قرآن پاک کتی بات حق ایسا تی بات دو کھیو حق ایسا دو۔ اہل کتابی مجی بٹھمیم تھا نہ منی تو کہ تام بٹھمیم مجی انی خیانت ہی تھا، اہل کتاب مجی آ طبقہ ایتیون ہنو کہ تام مجی انی خیانت ہی نہیں، آ طبقہ با ایتیون ہنو کہ تام مجی انی خیانت نہیں نہیں، حقیقت بات بیان تھی دی۔ ایسو خیانت گبا کہ آ طبقہ خو ایتیون ہنو کہ سو تس مجی انی خیانت نہیں نہیں، تس تچی آگ ڈیرے مالی یعنی بیڑ مال امانت تن چھونی تس کھونا تس تھدیتی ہنتا سو واپس تو تھے ایسندہ تھے دیتی وگا بگا نقصان نہ تھی، این تس مجی گواہ ہنو خیانت نہیں۔ اور اینی اہل کتابی مجی خصوصاً یہود کھئی ہنو لنا مجی آ طبقہ با ایتنو ہنو کہ آ دینار بھی یعنی آ روپی بھی اچھی بھی تھی دیتی ہنتا بیڑو خلا بیڑی اچھی بھی دیتی ہنتا تسو تھا ایتھل تی واپس نہ تھی کی کرے تسی ششہ جھل نہ اٹھی تو دی عدالتی میں کھشالہ آ زے کھشالہ دی زے کھشالہ تھے تو تھا دین ایتھل تی بس سام تھا نہ دین، یعنی ایتی بدیانتا لہنا۔ نِنی کتابی وے تی پکھئی تورات بائبلی حصہ ہنو آک۔ ایتی وے اینی بات ہنی کی کہ مذہباً لنام تھے اینی بات تنی سکھئی گڑھیرا حاصل دے تنی بُجیلی دے کہ بھائی انی آمیانوں میں متعلق کہ کتی بھی تسم خیانت تھی لہیں تو تس نگاشی جد تھنی۔ این تیڑی طرفی تھی اینی بات سما بنو اللہ پاکی حکم تھنی۔ ان منصوب بکسے دشتین دا کہ انس اللہ پاک مانی تھن تھنی۔ انہی آکتی دی گیڑ خیانت دے کہ اللہ پاک دو شیطانی بات سے منصوب تھی دے۔ ایڑے وجہ باندی سے سود تیڑی وجہ نہ گھنن دے۔ ناجائزہ ظلم بھانو تھنی۔ یہودیان آک آک دی سود نہ گھنن دے۔ اور مسلمان اور دی یہودیانم دی علاوہ دی کھئی طبقہ ہنا تنام دیو بین دے کہ سود گھنو لے بگناہ تو سام تھا نبی تا انی یعنی آیتی بنی بادتی کی کچری یعنی امانتی خیانت غیر کھئی یہودیانم دی علاوہ کھئی خلق ہنا تنام سنگی یعنی خیانت کے تھین دے سے کہ تنام تھے یعنی بات دے جلی دے تنی سے گڑھیرم یعنی بات لیوا دیتے دے کہ اسام دی علاوہ کھئی خلق امیین ہے نا عامیان لنام سنگی تسم باب تھیلو ہتا تس قیامتی نگاشی جد تھنین دے۔ امی بکسے تھمنین دے سے ان اہل کتاب ایسے خلق کیم تھا منی جانو کہ تنام تھے کتاب دے جلے یعنی عیسائیان یہودیان اور لنام دی علاوہ کھئی عرب حاصل لے تام تھے تام دی کتاب تنام جو نہ حاصل دے لہذا تام تھے بلے امیین تھن منج دا عامیان تھن منی جا بھی دا عام ایڑو منی جا دے تاکہ عامیانوں میں متعلق کہ تسم گباب خیانت تھی لہذا تس نگاشی تھے یعنی منصوب کسے دش تھین دے اللہ پاک دش تھین دے۔ تو ومن اہل الکتاب اہل کتابی مجھ بعض خلق ایسا ہے نا کہ من ان تأمنہ بقنطار کہ تنام تھا بیڑ مال تسم ڈیرے مالی تنام تھا دیتی ہنتا یؤدیہ تستدشی واپس تھین یؤدیہ الیکا تستدشی سا واپس تھین یعنی ایسا نہ تھا واپس تھین تھی وگا کمی کوتاہی بھی نہ تھین کا خیانت بھی نہ تھین۔ ومنہم اور تنام مجھ بعض ایسا ہے نا کہ من ان تأمنہ بدینار کہ تنام تھا تھی چھوڑنی تنام کو نہ آ دینار بھی ہنتا یعنی آ روپئی تھن تیتل دینار آ کرنسی دا آ دینار بھی تنام تھا چھوڑنی ہنتا لا یؤدیہ الیکا ستدشی واپس تس نہ تھین الا ما دمت علیہ قائما ہاں کہ تو تنام تھا ششہ جھلو تھی تو تھا ذالک بانہم لڑائی دا پارکی سے قالو تنم منی تو بات دیتی دا کی لیس علینا فی الامیین السبیل کہ آمیانوں میں متعلق کی بے نگاشی جیا تھا ویقولون علی اللہ الکذب اور لے اللہ پاک جھلی لیوا منانا وهم یعلمون حالانکہ سے جہانا نبی سب بجا نبی کہ خیانتی اللہ پاک کا سامت حکم نہ دیتون تھا ایڑا بات بجا نبی خو صرف ضد بازی ایڑا وجہ باندی تیڑی دی کھئی ان پڑھ خلق کا تنام اندا تھا بجا بے ان کارروائیات تھیند ضد بازی کی اللہ رب العزت نا کہ بلا کینا کینا گھشی جن آمیانوں متعلق کی بتس کا نگھشی جن بلا کینا من انے باقاعدہ کلیہ منی تو قانون منی کہ من اوفا بعہدہ کی پورا تھیلو تسنگی تھیلو واندو عہد اللہ پاکا سنگی گا عہد تھیلو نو یا اللہ پاکی نو جھلی کسے سنگی عہد تھیلو نو آتا کی عہد تھیلو ہوندا واتقا اور تس پھوٹائنی باندی بھی تو بیانتا اللہ پاکا دشی فإن اللہ یحب المتقین تو یقیناً اللہ خوخیانو تقوی والا خلقا بہاٹ خلق یعنی اللہ پاکش پشی بہاٹ خلقا اللہ پاک خوخیان۔ ترجمہ دوبارہ تھیا ومن اہل الکتاب اور اہل کتاب میں مجباز خلق ایسا ہے نا کہ من ان تأمنہ بقنطار کہ تنام تھا تسم مالی ڈیرائی بھی دیتی ہن تا یؤدیہ الیک تستو تھا واپس تھین ومنہم اور بعض تام مج ایسا ہے نا کہ من ان تأمنہ بدینار کہ تنام تھا تھی دیتی آکے دینار بھی ہن تا لا یؤدیہ الیک ستو تھا واپس نہ تھین تس الا ما دمت علیہ قائما ہاں کہ تنام جلی تو مسلط بلو ہانتا تنام جلی تو تنی ششہ جلی تو اتھی تو ہانتا تھے دین ذالک بانہم قالوا اڑائی دا پارا کی تنی میں نے بات دیتی دا کی لیس علینا فی الامیین سبیل کہ آمیانوں میں متعلق کی بے نگشی جیا تھنی ویقولون علی اللہ الکذب اور سے اللہ پاک دشی لیوا بات دین دا وہم یعلمون حالانکہ سج ہونن بھی دا بلا کینا من اوفا بعہدہ کی پورا تھیلو تسنگی تھیلو آندو عہد واتقا اور بچ بلو ہنتا گناہی دی فإن اللہ یحب المتقین تو یقیناً اللہ پاک خوخیانو محبت تھانو تقوی والا خلقی۔ اللہ تبارک و تعالی متقین مجلس ہم شامل تھی۔ سبحان اللہ۔